خب بسم الله الرحمن الرحیم ما سویچ خواندم بریم درست. در سویچ کار کرده بودیم، در سویچ زیاد کارها را انجام دادن میتونین، مشکل نیست. اگر در رن تایم میگیرین بیاین سکینر رو بگیرین، سکینر کلاس رو بگیرین. input is equal to new scanner. صحیح است. بگیرین اول انتیجر یا ڈبل بگیرین، ڈبل لائک num1 کاما num2. صحیح. 4 op ये OPR ऑपरेटर बयान देने में صحیح است. برای چی رن تایم قیمت میتیم درست. اول چی نشته میشه n1 is equal to input dot the input the n1 data type چی شده double. نو next چی واخلو next double واخلو next double هم میگیره. اینجا یک پیام باشه خوب است. اینجا میم برش نشته میکنم system dot out dot print ln double quotation یا print یا print ln. صحیح است. نشته کنین که enter value 1 قیمت اولا نشته کن درست است. نمیجا کم فاصله هم باشه خوب است. امیرا کاپی میگیریم ده پایین میم آل آپریتر نشته میکنم نه علامت جمع یا منفی ضرب چی میشه انتر آپریتر برش میگم انتر آپریتر و آل ببینین برای کرکتر کدام ویریبل است OPR است نه 4 دیتا تایپ است. OPR مساوی با input dot next next کی شد با dot کدام فانکشن بود 480 ایره ما خوانده بودیم نه. وقتی که در رن تایم کرکتر میگیریم 4 میگیریم یک کرکتر نشته میکنم امرای input dot next dot 48 هم میگیریم درست است. آل بند نمیجا پیست عدد بعدی را میتون برش اینمی n2 است عدد دومی و انتر ولیو 2 اینمی 2 شد خلاص. در رن تایم برای n1 قیمت دادیم، در رن تایم ما آپریتر دادیم و در رن تایم قیمت دو را هم دادیم. آله نمی قیمت ها را که گرفت ای باید چی شوه در بین خود n1 و n2 ما با اساس اینمی OPR که داخل سویچ است با اساس اینمی یا جمع یا منفی ضرب یا تقسیم میشن. نشته کنین کیس برش میگن اگر در OPR اینمی علامت که شما نشته کردین اگر و علامت چی بود اگر منفی بود کالن باز چی کو میتونه یک دیگه ویریبل ذخیره کنین یا مستقیم system out dot print ln بگیرین و داخل از برش میگن که n1 minus n2 بایزو break اینجا بین امیرا کاپی پیست میکنم کاپی اند پیست. صحیح. علامت چی باشه جمع علامت تغییر میتیم عملی را هم جمع یعنی تغییر میتیم. بازو بین در اینجا ایرا پیست میگم علامت تغییر میتیم یعنی divided تقسیم و ایرا هم ما تقسیم میگم پیست. بازو در اینجا باید چی باشه ضرب باشه ضرب و در اینجا علامت ضرب. صحیح است. اگر یک کیس هم نبود در کجا میره باز دیفالت ازی کنه دیفالت کالن لنده وراشو تا بدا پیست او دا به نور ختم کیس نیست نیاز به بریک هم نیست با بریک هم نیاز نداریم. بین یک پیام نشان میتم که invalid یا wrong operator. compile and run. clear. enter value 1 बारे में आएगा. सही है. value 1 बारे में तो सी से enter operator जमा enter चलो 5 enter 78.0 चलो के डबल है. सही शो द केस पर असास द ऑपरेटर पर असास बने केस चिकी चिप ऑपरेटर की तस्ली के लिए हर केस सर मुकाइसा की दाई के मुताबिक अमलिया इजरा की दैट्स इट. रन टाइम खदा अगर द ग्राफिक में गिरन खो बस मुश्किल नहीं द ग्राफिक चतो बेगिरम बरिमा कारी साहब में उबैदुल्लाह बमुता हुआ यहाँ उबैदुल्लाह साहब रन टाइम की कीमत आखिर रन टाइम कीमत आखिर वो ग्राफिक शक्ल के आखिर से हुक्म
ग्राफिक क्लास से نمیده جي اوبشن بين صحيح ده جي اوبشن بين اميره تقريبا جي اوبشن بين خلاص نوشته میشه اینجا جي اوبشن بين دوت شو چی بود شو انپوت دایلوگ صحیح است اینا ما دیلیت میگم دیلیت داخل دبل کوتیشن نوشته میشه انتر value 1 درست است اینا پس ذخیره میکنیم در یک وریبل که این یک است صحیح شد داخلم سمیکال خب مشکل در اینجا است که اینمی را به شکل چی میگیره قیمت که میگیره از ما جواب چی میگیره در string میگیره صحیح است اینا در چی تغییر میتیم اول تو string تغییر میته میره صحیح است یا اینمی اول چی در اینجا چی میگم برش dot to string dot to string اینمی dot to string شد پس اینا در چی تغییر میتیم در double dot parse تغییر بتا در چی تغییر بتا در double تغییر بتا کدام چه تغییر بتا اینه میره کم زیکی اینپوت خو کار خلاص شد خود اینه میره نمیشناسن اینه می جی آپشن پین نمیشناسن در بالا امپورت نکنیم کار اسکینر که است او ختم شد او آبجکت نیست او یک چی است یوتیلیتی است صحیح یوتیلیتی از رو باید بگیریم بالا جو کلیک کنین آلت انتر میگه اینه میره چی کو خب در بالا میایم خود ما نشته میکنیم جی آپشن پین آمده مشکل در اینجا نیست چی میگه خب قوس از او مانده خواه قوس پارس اند مانده داخل در اینه اینجا ایره بسته کنیم بالکل داخل خواه داخل اینه می بستش درست است ایره هم دیلیت کنین نام سنگ کو دیلیت کوئے دابا دیلیت کو و تلی کو او پی آر مساوی با باز جے آپشن پین ڈاٹ شو انپوٹ درست است ڈبل کوٹیشن انٹر آپریٹر مسیج نه ورکو شو مسیج امپورت نو کوسه هغه یو امپورت کې باید کې ټول امپورت کومه لپاره ورکړی ده کنه صحیح شو اخو د ان1 اول عدد لپاره شو د اپریټر لپاره شو جمع منفي ضرب تقسیم لپاره صحیح مونږ ځان ته واړو چې وشي صحیح ده کنه دا بیا ما خبره ده سوې ده شته واړه to string ته واړه صحیح ها طریقې ګډوډي بس دا ونه کو صحیح شو اما سکینر کې واخیسته بس صحیح شو دا درې واړه صحیح ده کنه نو مهم نه ده دا تاسو مخکې ویلې مو ځکه ما کار وکړ کلیر یو قوس هم لکه بلم ډیلیټ کو دا دی داسې یا قوس ډیلیټ کو څنګه و یا ډیلیټ شوی ډیلیټ وکنه اوس باید صحیح شي کنه کوس په بل دی اوس دی خواشته ښه دلته پټ شوی ده فهمیده شد اینمی چی بود ما در رن تایم این از طریق اسکیلر اسکینر این اینپوت ما سه قیمت‌ها را گرفتیم یک آپریتر دو اعداد بودن هر دو را به اساس اونمو آپریتر چی کردن جمع منفی ضرب یا تقسیم هر چیز که بود را اجرا کردن درست است شما کوشش کنین از طریق چی را اجرا کنین همون پروگرام پس بیارین همون اسکینر که بود نه اینمی را که شما گرفتین اینمی را همون باشه در ان تایم با جای سویچ چرا استفاده کنین اف استفاده کنین اف اگر بسیار آسان است اف اگر او پی آر که است مساوی شد بچه سنگل کوتیشن منفی باز چی کار اجرا کنه برای ما اینم اینجا بیا صحیح است اما شای کنه اما سیستم داتا پرنټلن کې موږ ته سو کې منفی دی کی اف ایلز اف باخلی کنه ځکه نور شرطونه ډیر دي ښه دا په اف بریک سکول اف بریک سکول
او بریک نشته ها استعمالېدای شي ضرورت یې نشته خپل بلاک لري باډي لري هر اف کیس باډي نه درلوده کنه لیکن هر اف چې دا غزان ته باډي لري مشکل نشته صحیح الز بنی سو بالکل خب این دو کس در اینجا این دو در اینجا میگه initialize نشده ایرا باید با این دو نشته کنیم مشکل حل میشه خواه حال بین در اینجا بارز اینمی اف اول ما باید بیم در اینجا else if باز برش میگم OPR مساوی با چی شد اگر جمع شد درست باز چی کار اجرا کنم امیرا بگیره اینمی system dot out و در اینجا پرینت کنم اینجا برش چی میگم که چی را اجرا کنم جمع را عملیه جمع را باید چی کنم اجرا کنم بازو میم دنم اینجا باز برش میگم امیرا کاپی پیست کنین کاپی اند پیست صحیح است این امیرا تقسیم و علامت عملیه را هم چی کنین تقسیم بازو اینجا میم پیست بازو ضرب اگر ضرب شد بازو بین دنم اینجا باید ضرب شود این امدو بدون از اگر هر چیزی بود هر آپریتری که بود باز در کجا بیاید در الز بیاید درست اینم اینجا بین اینم اینجا برش میگم که system.println خب اینا باشه صرف سیستم باشه درست اینمی سیستم در اینجا یک پیام برای ما نشان بتا شما که اپریتر نشته کردید وہ invalid است invalid operator است پوش پیور ماله اما کار چی سویچ که اومگا اف الز نوکا داسی آل بین رن کنین همین چیز پاس پریتان نشان میده نشته کنین 20 منفی انٹر 5 کلیر ای هم خوب است لیکن از سویچ کده اینمی زیاد استفاده میشه و بخاطر اینمی عملیه نمیگم و شکل عموم بریتان میگم که استفاده اف الز زیاد است از سویچ استاد که دونه زیاد عدد سره جمع کوو څو پنځه عدد یې سره جمع کوي ته کولای شي پوره اره واخلې نو درې عدد خو څه کوي پوره اره واخله چې عدد او بيخي تعداد معلوم نه هغه د کیس سویچ هم د سکی یو صرف اره به واخلې وښوي صرف څه به واخلې اره رن ټایم کې زه یو اره اخلم لیکنو تر سوچ ته واړې وای لوپ ورته ورکړه تر سوچ ته واړې لیکه چې تر سوچ واړې او چې کله دی وختل بندوام شي چې نو ختم نور دی جمع شي صحیح شو او دا ما چې لږ مخکې یو انټرفیس درته وښوده هغه په فیسبوک هغه کې دا جاوا کې کنه ډیټابیس چاره چې وصلو هلته خو تا دا نه وایي 10 دانې ریکارډ انټر کنه هغه ته انټر کوه بس څومره چې ستا زړه کېږي حد معلومه تر سوچ زه پروګرام بند نه کړم تا نه غواړي چې لیکه څومره چې غواړي کلیر نو پروګرام دا خو ساده مثالونه دي دا دې لپاره دي چې تاسو سنټیکس د اف الز باندې پوه شئ باید رن ټایم کې څنګه قیمت واخیسته بیا هم څنګه قیمتونه ورکړل صحیح شو سو آی تھنک اټس انف فار ټوډے موږ نور شانډې ډسکس کړل نو به